ناظرين خيرپور ۾ 30 نومبر تي پيپلز پارٽي جي 52 يوم تاسيس جي سلسلي ۾ ٻانڀڻ هائوس خيرپور تي پيپلز پارٽي جي ضلعي صدر ۽ P P M P A Sajid Ali Banbhan جي صدارت هيٺ اجلاس ٿيو. اجلاس ۾ سيد حسين شاهه جيلاني، زاهد علي گنڀير، اعجاز کوڙو، نياز مهر، امتياز لاشاري سميت ٻين شرڪت ڪئي آهي. ان حوالي سان ڏسون ٿا وقار حسين منگي جي هيء رپورٽ. پيپلز پارٽي جو يوم تاسيس جي متعلق اجلاس ضلعي جي صدر M P A Sajid Bambar جي صدارت هيٺ جو اجلاس ۾ جيڪو آهي ته اٺ تعلقي جي پيپلز پارٽي جي صدر ۽ جنرل سيڪريٽري شرڪت ڪئي اچو ته انهن سان ڳالهه ٻولهه ڪيون ته اجلاس ۾ انهن يوم تاسيس جي متعلق ڪهڙا فيصلا ڪيا ۽ انهن جو جلسو جيڪو آهي هن يوم تاسيس جو ڪهڙي هنڌ ٿيندو اچو ته انهن سان ڳالهه ٻولهه ڪيون. جو تعداد ٿيندو هيو اسان جو مظفر آباد آزاد ڄمون ڪشمير ۾ ڪشمير سان يڪجهتي جي حوالي سان چيئرمين صاحب هي اتي رکيو آهي 52 يوم تاسيس مظفر آباد ۽ هر ضلعي مان جيڪي به دوست آهن تقريبن هتان سنڌ مان ٻه ٽي ٻه ٽي سو جا قافلا ويندا هوڏانهن باقي ته اتي لوڪل جيڪا هوندا. اسلام آباد کان اڳيان آزاد ڪشمير ۾ مظفر آباد ۾ شايان شان طريقي سان ملهايو ويندو جنهن ۾ اسان جو پاڪستان پيپلز پارٽي جو چيئرمين نوجوان محترم بلاول ڀٽو زرداري صاحب جن ان جلسي جي قيادت ڪندا ۽ سڄي ملڪ مان ڪنڊ ڪڙڇ مان اسان جا پارٽي جا جهلا ورڪر اڳواڻ ڪارڪن سڀئي جيڪو آهي سو مظفر آباد جلسي ۾ شرڪت ڪرڻ جي لاء اڄ اسان جي ضلعي جي گڏجاڻي آهي. پيپلز پارٽي واحد عوامي پارٽي آهي انشاء الله جيڪي جلسا انهن جا پهرين ڪامياب رهيا آهن پوري پاڪستان ۾ بلاول صاحب جن هلي رهيا آهن ۽ انهن جا جلسا انشاء الله اسان جو جيڪو هي مظفر آباد ۾ اسان جو 52 جيڪو يوم تاسيس آهي انشاء الله اوهان جي سامهون هوندو لکن جي تعداد ۾ اتي ماڻهو پڄندا ۽ اڄ خيرپور جي به ميٽنگ انهي سلسلي ۾ ٿي ته اسان سڀ دوست جيڪي به پيپلز پارٽي جا ورڪر آهيون جيالا آهيون عهديدار آهيون سڀ انشاء الله اتي ڀرپور شرڪت ڪندا. سائين جيئن ته اڄ اسان جي ضلعي خيرپور جي اسان جي ضلعي صدر ساجد ٻانڀڻ جي صدارت ۾ اجلاس ٿيو ۽ ان ۾ اهو طئي ڪيو ويو ته جيڪو هي يوم تاسيس 52 يوم تاسيس آ اهو مظفر آباد آزاد ڪشمير ۾ ملهايو ويندو بلال صاحب جي جيڪا ڪوشش آ ته آزاد ڪشمير جا جيڪي ماڻهو آهن انهن سان هڪڙو يڪجهتي جو اظهار به آهي ۽ اسان جي ڪوشش هوندي ته وڌ ۾ وڌ ماڻهو ڪڍون ۽ اسان جا ڪارڪن لبيڪ ڪن ٿا بلاول صاحب جي هر حڪم تي. پاڪستان جا حالات ٺيڪ نه آهن انهن حالات ٺيڪ نه هئڻ جي باوجود به بلاول صاحب جو جلسو ڪاميابي سان ڪامياب ٿيندو وڏي تعداد ماڻهن جي هوندي سنڌ هجي پنجاب هجي بلوچستان هجي ڪي پي ڪي هجي آزاد ڪشمير هجي انشاء الله تعالي جاٿي به آواز پهچندو سڀ دوست گڏ ٿي.